بدأ بري دري فكنا كحساني كتتا مسكدلي توبكوي فيروك السلام عليكم ورحمة الله وبركاته سيني كارحكوي وعلى حرة بحار تسحسيه داغتي تكمسو سنمسيني دايوسنو داغو اللوكتنم يوم محمد تاري عمبو داغو فنهايق حيوم أمتاو لايتيته ملها أبوداي لحي هيلي تامد دبانك أفري هيلي بدسالي كوبودو بيري هايرو غرسيلونو أرحكوي عمبالن كوبو دولوي إفدري دولتك نارسي ملاك دكتور أبي أحمد اللي جيتي موهننكي فدرال دولتك سنة نمال فيكي طبعا كي فريه لإليكي إديه ميزانية ولا لك فاتح سيلون أرحكوي عمبالن كوبو تنه كادو كوي أديسابا لجيتين تحتني تنا برابر سلي بادو ده أمبا صدرتي بادا بادو ده فانتي نانيه دقورتي ديني أبوتي كي سيو حكاهتي كي تنيتنا برابر سلي عمنت إدي تنقلو ويته تنمي عدوتم دولة يغتك كلالي عندي تيغراي ركاكا تاوعنها بيته تنيتنا مرقع برسالكو ركاكا يحدولوي تاتورتي تنيتن الدوراي إدي ركاكا إدي حل السجينيهن سلاويتي تعبي حل جيتو كي برسلكوي دولة تتروسيه تنيتن جراسول الستنجي أو يهدرتون كادو كوي ركاكا يلا برسل إساي كي سلام أكاه جيتي من هاي فايلي دوري تالو دوده تنيتن أبنتي تأكينيه تنم قانون دقورتي تسحسم جراهو جراير كاكاي حد البرسلو كويه الدورا دولة بيته تنيتنا مرقعاي تركا كيالا برسلو تكيه تنيتنا مرقعي أكي ويتاه دومال بادك بدا برسلي بادودا إدي أنت في عكتميته تنيتنا مرقعي كنيه تنمتا دا قورتي تالكوي كسيسم موسى علي الدفقو تالي تتروهنا يا متى كلا عندي قوة دقيسيلو سيسي قوة بروك سكتتنيتن تيجراي ركاكاي أجتك سياسة استراتيجية مصالحي تمعوت الديني ميك أما كعكوي أجتك أيون تمعوت سبته يوعيني ميك اللي عند الساعة لاي إثيوبيا أيون تعدو سميك السنة تحقد وكسيسك يتيفنجر ودبتي تنيتن مدعت تارجو إنت ما هي إثيوبيا دولتي تيجراي ركاكاي كلا عندي تي عمتي بعد بارو سياسة حدولتي تتبك سكتتنيتن حربي كي تتهبك سجينهن الأمم جاي عسك كلا كاي بدل معار السياسة ما يسوي الدور بسيتنيتن مع تكني مية بدعسن كيتون هاي بعد باروداي تتلوكك سكتة تنهتن مبلولي إدكينك ملاكتة تنهتن أبتو كنيم كي تون هاي توبيا دولتاي بعد باروداي جتملينه تتل أصحى سكتة تنهتن فيراراي إدكينك دمعتة تنهتن سياسة ما يسوه إلو أوربسة تنهتن مع تأرحكوي عديسن أجلس كي مدعتو تادقو إنتا ما هاي كلا عندي تجراي ركاكا كهتو عميرة كاكاي أيونتي بعرسيني فرنجورال أبيتونو كنيم كي براي لعوي سيني فرنان الدروس حرك ينجيونو كنيمي كي ينهي كرمر وبتوي اللي فدمه ينهي غورال ينتفعونه أبينهن موعى كنيمي عديسن كلا عندي تجراي ركاكا كابتي تنهتا موعى أجت دايلوكي بعد أيونتاي إنكي رفو هايتي تنهتا معتي دومك فده إثيوبيا دولتاي سلام فايدي له تنهتا دولة كنيمي بعد ينتهي اللي دقوسينهن معتي أرحكوي عديسن اللي حبلوا مدعتو تارجو انت ما هي توبيا دولتاي تجراي ركاكا كلا عندي تي عمتي يروي أداي سياسة حد الجيته تنمي معر سياسة ما يسو كني معدوسين كي توبيا دولتاي دومك فده سلام فايدي له تنهتا دولة كنيمي أنا وين تيتي لهاك سكتي تنهتن دقاري تهدي قصه يبتي تنهتن سياسة استراتيجية مع التأكينمي عدوسن اللي حبلوا مدعتو تادقو انت ما هي فرديمك ما حسكي كلا عندي يدي فرديمه يعني هي وقتتي تجراي ركاكايتي تأدوري كلا له يعني هي حيلاكي مدعى متنا ما يعدوسن نباهن إثيوبيا كسحسابك كراوده ديسني أكاهي برين الدركي تدير الأكو جيتين تحتنمي إيفدره دولتك لي فعكي المدة دوسيه ملاك دكتور إنجينير سلش بكلي عدو يسم انجرين سلش بكل مراح ساهنيهان ارجاي اساسابي كراوده ديسني او يهدر محد لجيتين تحتني وقتون هوي تادري فت غفني ابن كراودك ديسني كهي برين الدور الاكو جيتين تحتني ميكي تتركاي نماي هيلي لي ميجي محد برسالو كوي دي برين الدور تكهتك كنهاي تاكيتني تان ديسنينا كساعسا كاي كراودك ديسني برسلو كاهي برين الدور تاكو هوي او يهدر تهلكو جيتين تحتني تان محلتي تاكي تامومي فيلي حد لغرق جيتين تحتني دكتور انجينير سلش بكلي كسيسم
karawada barsalukui awihu durui karawada disne cimmitintinki akkei taamala geytintahtanihtan alaafata laaylo intahtanihtan taama beenitiyey barlucu karawada disnehe aba geytimanahin maxalakee taamumi faatitihnihan doctor indine seleshi bekeley ataama beenitiyey awihu durutay balehtanihtan maxalaha gaalto keenihi gaxsem baadhoy beytahtanitan alganinda doosih raati sumcatih taamay cafarakaki xadul barsalukui xigiltahtanitan udura haddatay barsale hangaka xayko ele taamitunuhui awihu durakakay xadul aku geytintahtanitan cimbo bixiti taamumey fayeli xadul garaka geytintahtanimey cadowtim magaalada doskii construction malakahtanihtan engineer ciisha maxamed muusay cafarakakaka gabirasuko awash dariifa fana haystakai tadarifalai alganin sumcatihraati dadosi tama akatakenahay ayunta loko gaxaka xood daabiso dudehtaninke barsalukui awashke darifasay tunani akaha daxarisintanahay ayunta lokoi nadaafad xarih gaadu garsiso dudehtanimey tumbulem engineer ciisha maxamed muusay cafarakakai barsaluko lehniha roscamilageh tacabi xalli ele geytimu dudahinimi awihu durbaadho geytintahtanihtan alganin sumcatihraati daabay alganin sumcatihraatih taamay taarakakel akaha daabintanahay ayuntii gabatagale barsalukui daabimaka gadhan fadhintahtanimi tesxasem ayuntii uduruku durloy tadarifalay daabisaka geytimanahin xoodhoy xoodho daabisaanahninimeke taturakai akahanawisan inahay kiniltanihtan dirkiki mas-uuliyatakai yawciinin fadhintahtanim engineer ciisha maxamed muuse tatrusihtanihtan farmuloy kasisem agatakai caafiyata daxarih malaka doctor lia tadasi addisa ababakai lideta kefele kata malay arkanake barsaluktonakadukui gaba dagoy titihi caafiyata alotah mansufa kenihi tontoxwem doctor lia tadasi a darifal barsalukui awihudurui caafiyata dagnake barsalukui gaba dagoytiti ede geytintahtanihtan tacabiki yasacunuhui ayunta luku gaxakai ta ayuntahay budhaadhi cusbadaha kaha dhisintanahay mceebito dogoritiluku gaxakai ken xatanamihi gaadoy cimbisisem doctor lia tadase ele tesxasehtaninaha tugaxtakey lideta kifile katama xadduloy tabanke konoytakehtanihtan gaba dagoytiti ede sugenihnin budhaadhi cusbadah kenihi akahadhisan inahay mceebito dogoritiluku gaxakai ta taama cimisiisak xigiltahtanihtan udura hadatunahay araxa dhag sunu wanahininimi cadowtem كلباتيرا سيدين توكوي برحلت دعركا قبين أو ده أيونتي جنو قده دحريه تاما ديقوسك جدون ونهنمي عدويسان دار حدلوي تابسلي تامو ميتونكادوكو ديقوسك أكها جدان إنهاي أيونتي قوقسيه تامومي أكو جيتين تحتنمي برحلت دعركا سعاي بعريكي جنو قده دادوسيه مكتبك سعلهني هنا قفتا أمين حموي عدويسم أحمد دمك بردف كتاق بالكتاتنو برحلت دعارك قبنا ودل أيون تجنو قد دحرسا جيتي باهين ميس حسن كبلا ترسيدين توك برحلت دعارك قبنا ودل أمة تجنو قد بايسانا كتاسحتني تنهوا ملاقو حب تاكاي إسني فايدي كوكو تاكتامي تاقيت مانا هنين قبنا ودل يابسني هنين أيون تدادي تسحسن أبارو أبقو قبنا وداي وبقو قادو عتكلوي أبقو كدينتوي صبحي صلاة هجدنا هلا مغرفا هوربك كسجناه أواي كل جايسلي سيدوح يكمر تما كل جايسل كيان كل جايسل سيدوح يكمر كياني سكتنا كاي سكوا وقت عيد تعبني مسبتهني بارو جواي دجانكي ليه تدك يعني مهجنته ولا ليه اللي سلال تكلا دك باهليه يعني مهتيا أنا ما بلا هاي سكنيل تايسي حرت تنكي عايشو تنكي كفين حد قرب بهان من كيه ده حيروت نبدي
nesoha kahdesinama garbo dumalle sugtehtaninala baaro duma garabah sugte aisholuk sugte mango xaraake mango aisholuk sugtehi akah tabrennaha waitetili baaro aishodogohui xarakaadu dumalle sugtennaka ileda gootehi wo kugu takakaadu hatottaha xugayso sinille xatennoku deesaa hintehi taamalla bennoh baaro ladheennoh desaanan fadhinta hiyo wacdini baaro macenkinni maadhowku ninni faydhii kuguttanihi agiddan asbishinnimi ni baarona handhadhowiteleki teeti tacbana meceana mala garbo takke gidahay lukten baluuke caysobah gidaha teetil tacbanayanamatedeesna mangom afar baaro hawa milaagi elacaga cagtahiniyan baaro kinimi tagahay afarumatta silayti milaaga kakyamaaten gino gadda baysaanan kinnim xubbithaakay baraxledda caarak gubenawdahumatakaadu gino gaddanagayda xarsa geytmaanahininimi baraxledda caarak sacay bucureke gino gaddihidaddoosii kutuyeh burakay sacalahiniyan gifta amin xumoyes xasen gubena awdala eneki katama lemari nimihiyan fadhatinta أتامة نك محول النيو سيدي حمكة إنكي كم متهدل كوسع كيمي نما كادو ما بارو تايشيه يعني ما سيدو حكادو فوحفن اللي دحرسان تهمك دحرسك يدحو اللهي توهم برح لد عرق دين تكو ياكم هنا ينسى على دباي إلى إن كهن هم رايحين حدلو ومتفنوا بينه و باروكو دورين تنتنهتن بارو دورنا محتامة تكيه بارسلوكو جوبني أنا نو أبوك كخنان دبن كدم غربه تنهتن بارو ينقولواي سعي اللونتاي برابر سلتين تنقر بولش وقتين تنتان باروي لكن وين أبلهن الدرو بعد حدوليني هن تعبيكي عفر بارو البار سلوكو معي تنتان باروكو بلاعي دقخ رده تنتان روبيتيكي كله كادو ودري فكو وهني هبيعي بلاعي قبت بيانكي بار سلوكو حور وقت كتيب أبانكي قال تكو سعي كادو حركات اللي مانكو سوهني هم باروي لكني ديسيني كي ديسينتان دودون تنتان باروي يعني نيكا يونت تتلقينيه أنا نو إنكيك دودم متعمل كنا عقول النومي دعنا كنا حله ينتكادو نيمي هرحكو إلا دحر سهنيان جلستناك وكعيه يعني ماي hawa milaagu gadda maxtamaatihtan cawalayloli kalaloonhum matagino gadda nagayda xarisan fadhintahtan miidiggosen أبا راح يحييني هو كودي أفكونا مع عتلي أبا كونا مع عتاي جرهيلي نهاسي مع عتا سنمع كل قابة كوفت حيه علي يا أنت كحية أفر مع عتا ننكه معها أتوسي بسوق الدك أفر فيا أفر حدو جناح جروك وقت سنا يوقت أو يقربا أراح كاهي حيني كودي وكل اللي بتعتر عمري كاهنا ريفورم هنا وسك ريفورم بقى ده بقى يعني كابهنا ريفورم هنا أبا ريفورم تاما بقى ده كاجا أبارو إيانو سلايتك كلاكعو أو إدهانك نعنك كلاكعو أواشا فندعلك دبان ما دارو الفن تريدين حتى تدرسين بلان أصنتا أما دوتا بروجكت أراح أفرق نكيك تينا فيرو بنو تاكي نتوقع إنو نانكتتا أنفعها نانكتا كتر فريني تنفعين كتر نوكي مرا نوكنا يابعوري مرا نكي نابعوري ويعي تبتك القرار باتنا كفر صحتا بربع حد قرآن اللي يروك يقميني يا عبيني ما يروك نيتما تنفرد انتمتا مع ليل النهاية ليكي بارو سنان ليلي بارو مالي بارو مالي لي مالي نمّا من كسي تالي ركت او نوروك نمسك دفينا سكار جيم فادين إلا نن دفينا يمكن غورسا كسانا
قرصا كسان عفرا بولك تماتين دي تارحين نبوبنك أوي فيسبوك بتكلم محاي بني آدم تايرو أدلا كنتم الفي أدا بقو كدل يا بيان دمي دبا वो كنتم الفا वो كنتم الفي أدا يا بان كاكارو بستمتن أوي كنتم الفي أدا اللي أبا فيسبوك نيجي वो كنتم الفي أدا بقى دل تم حد الحكينية أوي वो كل اللي كنا تم محاهر إيه أكل اللي بدم كلامك أي يعني كلا خلقي الدال وانا يعني خلقي منا كتاتا جيتانا ميتي بيك عفر في الداي أفكل من أوتيتي فنهاي تبيو الشباب قادوا لي مقادشو دري فالتطورتي تنيتان الدورة تدري فاك تنبوعري جيتين تحت ننتكاي إماي كلا تنيتان دري فالبرسلوكوي أبا جيتي مانه ما يساتك عجتك أكو جيتين تحت نيم سوماليا دولتاي تسحسم عركك سجادوا لي سوماليا كمقادشو دري فكاي برسا لهتنيتان در لهتنيتان دري فاكا كارحينهن دري فلاي كتاسيه تنيتان بومبي عولايلة تبان تاكيه تنيتان أمت رابطيه مانغو تنيتان أمت تونه داغو على رعاته تنمي عدوتم سوماليا كاين أرسي ملك محمد روبلي حينيان ماي بلال علاي الشباب قادولي دريفل الدورو كدور الأبك جيتين تحتنيتان أمانيكي ماي ستكتاي حر كنيهن أيونته عود دي داعوكو جيت مهني مهتاجة هاي تا أمينت لي أبك جيت مانهن انتونه كادوكو قادتي هجل تحتنيتان الدورة هدا ديقوسك جرونو وانهن نمي عدوتم سوماليا حجل تحتنيتان حجيله نيهن السيه أدتاي برلمان كي برزدانتيني الدور قرسو هاوي هدور بحا جيتين تحتني محتاجة هاي ومينتي دريفل كتاسا جيتين تحتني تن تعبتي تاكي عولايلاي كدا حبي فده تنمي CGTN أفريكا نيوز داغي هويتي يسحسم روس عملاقه تعبي بعد بادو رهوي هدروي برسل تعبي أكو جيت مهني محتاجة هاي بعد أيونتي تهاي حل تكين فردين تحتني تنا أبنتي تفنا حلانا فردين تحتني مي إسران كندا إدي أنو كوي بعد بادو دل أوي هدروي روس عملاقو قدام هاي مانغوتني تنا لعنا دريفل أمباليو جيتين تاتنكي كندا كاي لتون مقالة دريفل أوي هدرو برسلكوي مانغوتني تنا أمتاي تا لعنا قدام هاي عودي كينك أو عدوده نمكي بريتيشكي كولومبيا دريفلاي بولو كنتمكو دقا تاكيتني تنا جيراتون هكادو كوي دريفا كدا لعنا هدتا حلكاي دريفا لاي لعنا قدام هاي أيونتي مانغوتني تنا تعبي كن آفوكو جيتي مهينمي عدوتم أو يهدرو روس عام ملاقي أمريكا كاي أيرو حلماكي كلبتلي دريفاي روسيا كا موسكوي سايبيريا كا كلبتلي دريفاي هندي إراكي كالتنيتان دريفالاي الدورو كدور الأسك يماتهني محتاجة هاي بعد أيونتي برسلوكتون هكادوك حقل تحتنيتان الدور الفت اللي تعبي كي بوهي هدتا حلانا مكاي تاه برسلي هنجي فده تنيتان أبنتي تأكني تنمسي إن داقي أويتي يسحسم داغو غبك الله كان هرات لفل داغتي تعاغي تاكسني كسي سيوم نباهن چوبه كاس حسابي كراودي ديسني اكاهي بدينه الدور غبك لك جيتين تاتني اي في دري دولتا كلي فيعك المدة دوسي ملك دكتور اندنا سلش بكلي عدو يسم روسعس لايتي ملاقي بعد بارو دلاي برابر سله تعبتي تكتاسا جيت مهني محتاجة حقل تحتنيتان الدورة هدتا لفت لي تعبي كتاسا مكادا هنجي فده تنمتي يابن
maskadalne katatawko katatak sugtana senti dagite dailog sugnay ya amagdek sugde xigila ka fanni ke wane barnaamijit dakabu hakai tatrehni hana ayama Ethiopia ayama oksisa kadisa bala garseni hinne wayna bolbad salok afara yunti tatluk sugihna barabar sale gabata geleke tahli yubuleni aadodi oksisa hani am barnaamij xigila ksi dayosino katata namal snarah bisa